سنڌ جي مشھور بزرگ اولياء سيد سمن سرڪار جي سالاني عرس مبارڪ جون تقريبون زور شور سان جاري آهن. ان حوالي سان پيش آهي پنگريو مان آصف وهيڙو جي هي رپورٽ. سنڌ جي صوفي بزرگ لاڙ جي لال سيد سمن شاهه سرڪار جو 90 عرس مبارڪ جو ميلو پنگريو لڳ درگاهه سيد سمن شاهه سرڪار تي ڌوم ڌام سان جاري آهي. سيد سمن شاهه سرڪار جي ميلي ۾ ملڪ جي ڪنڊ ڪڙڇ مان هزارين عقيدتمند نذراني لاء ڪڪڙ کڻي حاضري ڀري من جون مرادون پوريون ڪرڻ لاء دعائون گهرندا آهن. سيد سمن شاهه سرڪار سنڌ جو واحد وڏو ميلو آهي جيڪو ڀرپٽ هٿرادو اڏاوت ڪري بازارون ٺاهي مٺائي ڪشمش ڦلن جي دڪانن کي ڪنوار جيان سينگاريو وڃي ٿو. ميلي ۾ اٺن گڏهن جو واپار به عروج تي ٿئي ٿو. سيد سمن شاهه سرڪار جي ميلي ۾ گهوڙن جي ڊوڙ جا زبردست مقابلا ٿين ٿا، جتي سنڌ جي اميرن ارباب امان الله، پيپلز پارٽي جي ايم پي اي ڏاڏا محمد هاليپوٽو، وڏيرو محمد خان جوڻيجو سميت سنڌ جي شوقينن جا گهوڙا حصو وٺن ٿا ۽ مقابلو کٽيندڙ گهوڙن جي سوارن کي هزارين روپيا انعام به ملندو آهي. ميلي ۾ سنڌ جي ثقافتي راند ملهه جا به زبردست مقابلا ٿين ٿا. جنهن ۾ سنڌ جا نالي وارا پهلوان حصو وٺن ٿا پر افسوس ثقافتي راند ٽڪيٽ تي هئڻ ڪري غريب ماڻهو لطف اندوز ٿيڻ کان محروم ٿيو وڃن. S S P Shahnawaz Chachar پاران ميلي ۾ سيڪيورٽي انتظاميا سخت ڪئي وئي آهي. Report Asif Ali Wehro, Mehboob news network, Pangri.